يا ساتر بركة يتمير فنكل إيري ميديا الزوايد أباو مدرسة الشبابيت يا أشوف كورسا بساوة سلام تغطاتلتي مربات فنكل إيري ميديا إكسترا كمي تمسيو كيغال رواندا كابدركب جزياو ستودينا عزوز سلام تانا ناباقم يبتاح نتا أب شامبيون عالم اتساتف هاقراويت غانتا إيرترا نمدقافن نسا اتكايدو نتفتات نمسنادن كيغال رواندا اتينا نركبالنا نلوم شير جدالقو واناونا قدستن سلسة زيناتات حيزك قريبا لخو نمكتالكم بخبري عدم سنة مكتال كبرى تغطاتلتي بتي كدامين ريا قداس زعبا مس انفلم فتعام قدات امباس هاجر ايرترا اب كايرو قبتي مسن بسادر بولاند اب تهاجر لومي اقداسي زتن ركباتن كم زكاده اوقعوي مربب حبريتو اب قطعات تويترن فيسبوكن اسفيرو يركبالو عبد لومي زتخاده كلتاوي الركباتن زرباتن فتعام قدات امباس هاجر ايرترا اب كايرو قبتي نتي سلطان سرعات بلصقنان منغسي ኢትዮጵያን ናብ ኤርትራን መንግስቲ ኤርትራን ዘካይድዎ ዘለው ሓደገኛ ተግባራትን ምትኾታኻትን ንኣምባሳደር ፖላንድ ከም ዝገለጸሉን ኣምባሳደር ፖላንድ ኣብ ካይሮ ግብጺ ነቲ ሰበስልጣን ስርዓት ብልጽግና ንባሕርን ኣፍደገ ባሕርን ክብሎ ኣብ ልዕሊ ኤርትራን መንግስቲ ኤርትራን ዘካይድዎ ዘለው ሓደገኛ ተግባራት ብደቂቕ ይከታተልዎ ከም ዘለው ብምሕባር እዚ ሰበስልጣን ስርዓት ብልጽግና ዘካይድዎ ዘለው ፍቕራታት ካብ ኤርትራን ኢትዮጵያን ሓሊፎ نمول زوبا قرن افريكان بدرجة افريكان زصول مخانو بمغلاص سلسلطان سرعات بلصغنا كابزز غبو زلو توقتاقي منقسقاسات كحيبن دوكبلون بمتكلات اغراو حقي نخغزون صاويتا تقريبو يركبالو كبرى تغطاتلتي نابتي كالاين ريو اقداس زعبا مس نسجر ازوان بقطتا مس هاجرنا ايرتران مداي ديبلوماسي ايرترانان زت تحازو خوينو صحافي منيستر قدات وصاي عباي بريطانيا نتي سلطان سرعات بلصقنا ناب حزب منغستن ايرترا زكايد وزلو فقراتات بعابيون نبحرن افدغ بحرن كبلو نودب عسب كنكايدو انا زبلو زلو فقراتاتن تهديدن نكينات بوكيلوم اب اديس ابا زركب جيروم نمنيستر قدات وصاي ኢትዮጵያ እዚ ኢትዮጵያ ተካይዶ ዘላ ከም አይነት ሓደገኛ ተግባራት ዶክተር ብሎ መጠንቀቅታ ከም ዝሃቦ ሎም ሓበሬታ ዘርጊሑ ይርከባሎ ጸሓፊ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዓባይ ብሪጣንያ ኣብ ተሃገር ዝርከብ ወኪሎ ኣብ ዝሓለፈ ወርሕ ነሐሰ ንሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ብምርካብ በቲ ጉዳይ ከም ተዘራረቦን ኢትዮጵያ ንንግዳዊ ንጥፈታት ዝውዕል ናይ ወደብ ተጠቃምነት ከተውሕስ እንተዳደልያ ምስ ጎረባብ ተሃገራት ራእዩ ክትራኸብን ክትዛራረብን ዘለዋ ካው ሓሊፎ ቋምነት ተበጻሕነት ንባሕርን ኣፍደገ ባሕርን ዝብል ሓደገኛ ምትኽታግን ንዓለማዊ ሕግታትን ቻርተር ወደብ ሕብራት ሃገራትን ዝጥሕስ ስለ ዝኾነ ኢትዮጵያ ካብ ተግባራት ንኽትቁጠብ መጠንቀቕታታት ከም ዝሃብዋ እዩ እዚ በዓል ስልጣን ሎም ሓበሬታ ዘርጊሑ ዝርከብ ዘሎ ዝተፈላለዩ ኣምባሳደራትን መራሕቲ ሃገራትን ነዚ ሰበስልጣን ስርዓት ብልጽግና ዘካይድዎ ዘለው ከምዚ ዓይነት ፍቕራታት ኮነኔን መጠንቀቕታን እናሃቡ ይርከብለው ብተመሳሳሊ ሎም ኣማሲዩ መንግስቲ ጣልያን ነቲ ሰበስልጣን ስርዓት ብልጽግና ንባሕርን ኣፍደገ ባሕርን ክብሎ ናብ ኤርትራን መንግስቲ ኤርትራን ዘካይድዎ ዘለው ፍቕራታት ንኩናት ቅቡልን ሓደገኛ ሳዕቤናት ዘለዎ ይክብሎ ሎሚ ኮነኔን መጠንቀቕታን ናብ ስርዓት ብልጽግና ይሕሊፎም ይርከብለው ኣብዚ መንግስቲ ጣልያን ዘውፅኦ ሓፂር መግለጽን መጠንቀቕታን ሰበስልጣን ስርዓት ብልጽግናን መንግስቲ ኢትዮጵያን ንባሕርን ኣፍደገ ባሕርን ብዝብል ጽሉል ሕልምን ኣጀንዳን ንሓንቲ ላዕላዊት ሃገር ምድፋር ማለት ንመትከላትን ቻርተራትን ኣህጉራዊ ሕግታትን ውድብ ሕብራት ሃገራትን ዝጥሕስ ስለ ዝኾነ ኢትዮጵያ እዚ ተግባራት ከይትፈጽም መንግስቲ ጣልያን ብኸምዚ ዓይነት መንገዲ ነዚ ሃገር መጠንቀቕታታቱ ይሕሊፎ ይርከባሎ زعبدون زتچلولن سبسلطان سرعات بلصقنا بترغاغام اوان ኣብ ልዕሊ ኤርትራን መንግስቲ ኤርትራን فقراتات مكياد يحيلهم قچلمو يركبلو መራሕቲ ሃገራት ዓለምን ሓያላን ዝበሃል ሃገራትን ነዚ ሰበስልጣን ስርዓት ብልጽግና ዘካይድዎ ዘለው ከምዚ ዓይነት ሕሙም ኣጀንዳ ንባሕርን ኣብ ደገ ባሕርን
ብኸምዚ ዓይነት መንገዲ ተሪር ነቐፌታን መጠንቀቕታታትን እናሓለፉ ይርከቦ ሎሚ ጥራይ ሰለስተ ሃገራት ንስርዓት ብልጽግና አጠንቂቐን ይርከባለዋ እዚ ዝዓበደን ዝተጸለለን ስርዓት እቲ ክገብሮ ዝብል ዘሎ ንባሕርን ኣፍ ደገ ባሕርን ሕልምታትን ኩናትን ወረብ ኩናትን ኣብ ባይታ ስድርን ስጉምትን ከካይድ ከም ዘይክእል ንምርድኦ ዘሸግር ኣይኮነን ስርዓት ብልጽግና ካብ ባሓጎታቱን ኣያታቱን ዘወረሶ ፈኽራታት ኣብ ስክሪን ተሸኪዑ ክዓፍርን ክጽለልን ንዕዘብ ኣለና እቲ ሃገር ኣብ ምንታይ ኩነታት ኣላ ከምዚ ንዕዘቦን ንከታተሎን ዘለና እዩ ኢንፊጅን ዝተተኽለ ሃገር ንሓንቲ ሓያልን ርግእትን ሰላማዊትን ሃገር ከትንክፌ ምባላ ዘስሐቕን ዘገርምን ኢልካ ጥራዩ ክሕለፍ ዝከኣል كبرى تغطاتلتي نابتال ساين ناي موداتا نريو أقداس زعبا نسجر عشال مراحي تيبيا آبي أحمد تمالي بقدي نوخلهم سبسلطاناتون وتهدراوين أزوستون مهوراتن زبهالو ناي تهجر أبتزا كايدوز نبرا ناي ممرقتاس نسرعات ناي متحاف كركبو دحر مقبار چنكاتو كراق فولهم تعزيمنا لنا إز عشال مراحي أبتز هبوز نبرا مدرتات نابز بن منغستن إيرتراز علمة فغراتات حجون أكايدو يركبالو أو ترخيبون دنبرو سبسلطاناتون مهوراتن ناي تهجر بأتزا كايدوز نبرا فغراتات تقريمهم قج أمرقفهم بأقرمت كتاتلو تعزيمنا نيرنا إذن السو زا كايدوز الله كم زعينت حدنين ياتقباراتن متخطاقاتن انتاي سعبينات كم زخل إذن سبات زيوم أقدمهم سفلطون زتردون يمسلو إذا عيش المراحي إثيوبيا نا جغراف حنقت خوينا كتنبر أيتخيلنا إثيوبيا نا جغراف إسر تخوينا كتقتليا زبل سب انتدا هاليو زموت سب ترايو بحرن أفدق بحرن قدن كنركبن كنبتحنينا كدمي أبكال سقومتات متاوناقن كنزرارب ندلينا نزرارب زبل ملغتات حليفو نايشب سلطان سرعات بالتقنان وتهدروين أزوستومن نزا حلفة كلتا عمتات زدت خيادة هاديد علامو انتاي منبارو نفس وكف إيرتراوي زفولتو حكتاتيو نزز قورو زلو حمام بحرن أفرق بحرن أهقراوي ملكعتات كركبمو محبر سب عالم نهزبن منقسن إيرترا مس منقسي إثيوبيان سرعات بالتقنان نخزرارب أبت أولاد أوعيتات المقرابيو ناتهم تلمن علامان نيرو إتزا كايدو علاماتات كا تمالي إزعيش المرحي كنزرارب ندل إناجبل كم زعانت ملغتات يحليفو يركبالو هزبن منقسن إيرترا مس إثيوبيان مس زعيش المرحي زراربن زراخبن قداي بلومن أبي أحمد مسؤون الزرارب قداي انت لأهاليو مسموته أبلع المقابر خوينا حلم أبو حقوتاتك لكي مكا تراي كنبلو ترايو قال كابتي تمال زي تزاربو مدرتات حج أرز برات فيديو نابغم كبله نكتات الله ኢትዮጵያን የሚያክል ሀገር ኢንካፕሱሌትድ ሆና ለልጆቻችን መሸጋገር አለበት ብሎ ማመን ተገቢ ሐሳብ አይደለም ይሄን ለማሳካት ውጊያ ግጭት ያስፈልጋል ብለን አናምንም ለዚህም ነው ለአምስት ዓመታት ስንለማመጥ የነበረው አሁንም በሰላም በዓለም ሕግ መሰረት ኢትዮጵያን ከዘጋት በርና ድሃ ካስባላት መጠሪያዋ መገላገል አለባት ብለን ስለምናምን በየትኛው መድረክ ከኢትዮጵያ ጋር በሰላማዊ መንገድ ለመነጋገር የሚፈቅድ አካል ካለ እጃችን ከምን ጊዜውም በላይ የተዘረጋ ነው ነገር ግን ኢትዮጵያ የጂኦግራፊ እስረኛ ሆኗ ለዘላለም ትኖራለች ብሎ የሚያስብ ኢትዮጵያዊ ካለ እርሱ የሞተ ነው ሰላም ታስቀድማለች ደህንነትን ትፋለማለች መውጫ መግቢያ በሯን ታበጃለች ይህ አይቀሬ ጉዳይ መሆኑን ተገንዝበው ወንድም እህቶቻችን በፈጠነ ጊዜ ለድርድር ራሳቸውን ዝግጁ እንዲያደርጉ ማድረግ ነው كبرى تغطاتلتي كم زعب فيديو كنكتاتلون كنعزبون زتنحنا إز زعبدن زتتقللن عشال مراحي إثيوبيا بخمس عينت منقدتات تهديدن فخران يكايدالو نتي جيغنا زقنا هزبن منقسن إيرتراغن بخمس عينت فخراتات كتر عدو زكا لايكونان هزبن منقسن إيرترا أبزربا زيكونا
ኣብ ተግባር ዝኣምን መንግስቲ እዩ እዚ ትማሊ ዘድሓናዮ ዕሸል መራሒ ናይ ሃገርን ትማሊ ዘድሓናያ ፈርካሽ ሃገርን ሕጂ ኮር ተገምጠል ኮይኑ ብከምዚ ዓይነት መንገድታት ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ፈኸራታት ከካይዱ ክትዕዘብን ከለኻ ፍሽኽ ዘብል ዓመታትን ኩነታትን እዩ ኣብ ቬትሮ ዝተሰርሐ ገዛ ኮንካ ደናጉላ ምድርባይ ሳዕቤናቱ እንታይ ይኸውን ነፍስ ወከፍ ሰብ ዝፈልጦ ሓቅታት እዩ ስርዓት ብልጽግና ጽባሕ ንጎ እንታይ ዓይነት ኣውያት ክፍንዩ ሓቢርና ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ነዛ ትማሊ ዘድሓናያ ኣገር ብኸመይ መንገዲ ንፍንጥሓን ብኸመይ መንገዲ ጸጥ ነብልሃን ንዓናኒ ኤርትራውያን እቲ ዝቐለለ መንገዲ ስለ ዝኾነ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሜድያ ኤክስትራ ንሎም ምሸት ኣዳልዩ ዝነበርኩ እዋናውን ኣገደስትን ሰለስተ ዜናታት እዚ ክትከታተሉ ፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ጽባሕ ብካል መደባት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ ምሸት ደቅሬ بركة يتمير فنقل إيري ميديا الزوايد أباو مدرسة الشبابيت يا أشوف كورسا بساوى